أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. الله سبحانه وتعالى همه ما و شما را توفیق بندگی عطا فرماید. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي وبعد. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وعليكم السلام. Бродаран Азиз, прошу прощения, то, что на таджикском буду говорить, потому что недавно прошла такая история, не история, а такая, как сказать на русском, субханаллах, мусиба на арабском, возможно, многие поймут. Испытание. Да, один наш брат, Аллаху алям, что с ним происходило, то, что он убил свою жену и своего теста. И пусть Аллах, иншаллах, простит это нашему брату, пусть он делает тауба, и пусть Аллах, иншаллах, дарует Джаннатуль Фирдаус аль-А'ля, эту девушку, которая была беременна с ребенком, умерла, и его тесть, который он убил ножом. Пусть Аллах, иншаллах, простит их греха, пусть, иншаллах, они будут числа Джаннатуль Фирдаус аль-А'ля, просто Аллах, иншаллах, дарует им Джаннатуль Фирдаус аль-А'ля. Прошу прощения, то, что у меня с русским маленько плохо говорю. И хочу на русском просто говорить, то есть на таджикском хочу приходить, потому что многие аудитории мне смотрят таджики, иншаллах, поймут. برادران عزیز، اکثریت ما و شما نمیدونیم. الله سبحانه و تعالی میگه وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بیردین تموت. و شما نمیدونین که فردا چی گپ میشوه. فردا با چه عمل ها گرفتار هستین، فردا و چی کارها قطعی مشغول هستین. وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بیردین تموت. و نمیدونین که فردا شما در کدام منطقه زمین از دنیا میگذارین. یعنی زنده و شاهد حال که این برادر و این خواهر از دنیا گذشتن به سبب که این برادر الله اعلم چه حالت در گرفتار بود. شاید که الله اعلم جینش زده بود، شاید که پسیکولوژیسکی ویرون شده بود، شاید که الله اعلم، یعنی الله خبردار است از این. اکثریت مردم که به این حالت ها گرفتار میشن بشنستواتوشتو مستخدشان уже گم میکنن، از سببی چی میشه؟ از سببی که نرو کلیدکا ویرون میشن، یا اینکه جینشون میزنه، جینی که شیطانیو میزنه شون این را. المهم که بیش از اونی که خدا نکنه یکان کسی ما و شما رو به این بلا و به این مصیبت ها گرفتار نکنه، همیشه ما و شما یعنی تمسک به قرآن باشیم، چنگ بزنیم با قرآن، یعنی با نماز و با روزه و با طاعت عبادت الله باشیم. اگر که ما و شما با طاعت عبادت الله باشیم، الله ما و شما را از تمام مصیبت ها، از تمام بلاها دور میکنه. یعنی الله سبحانه و تعالی در سوره عنکبوت میفرماید که ان الصلاة تنها عن الفحشاء والمنکر. بدرستی که نماز انسان را باز میدارد از گناه، از فسق و فجور و کارهای منکرات. نماز باز میدارد انسان. وقتی انسان که نماز خوان با طاعت عبادت الله باشه، انشاءالله که هیچگاه در این بلا به این مصیبت گرفتار نمیشه. و اون خاطر خدا نکنه که یگان روز یگان کسی ما و شما را همین گونه مصیبت انتظار نباشه. دعا کنیم که همیشه خداوند ما را با بندگیش قبول کنه و گناهان ما و شما را عفو و مغفرت بگردانه و داخل جنت ممکنه و جنت الفردوس الاعلی را خدا نصیب بگردانه. یعنی بسیاریم در بعضی خانه ها یعنی دین شو در یک معرکه شتگی بدیم، با خودم متوجه شدم، فکر کردم سبحان الله ایراد ما در این معرکه شتگیم، یعنی و در خانه دیگری برادران ما اونجا مصیبت است، حتی خود خورده نتونستیم. یعنی در فکرم رفت سبحان الله حتی دام خورده نتونستیم، قریبا دورششتیم. در بعضی خانه ها یعنی ناله هست، در بعضی خانه ها خندان است. با اون خاطر همیشه مثل ما، چون که پیغمبر خدا صلی الله علیه و سلم میگه که ما برادر هستیم، همیشه وقتی یک برادر ما شون در مشرق مغرب باشه، اگر مصیبتی رو باید ما با خود قبول کنیم، باید به او یعنی در حق اونها دعا کنیم که خدایا اونها به یگان مصیبت گرفتار نشوه. همه ما و شما برادر هستیم. بعضی را شیطان از راه میزنه، شیطان با اون خاطر تا روز قیامت است که ما و شما را از راه بزنه. ما حرکت کنیم که ضد شیطان مبارزه ببریم. خیلی که ما برای سپورت خودمون پادگاتوف میکنیم، تیور میکنیم که یعنی
حریب خود ما زور بیاریم، یعنی سپرنیک خود ما زور بیاریم و همچنین باید ما و شما ایمان خود را قبول کنیم که حریب ما و شما، سپرنیک ما و شما شیطان است. باید او را ما زور بیاریم، حرکت کنیم که ایمان قوی باشه، ایمان با قوت باشه و انشاءالله که امیدوار هستیم که یعنی نجات میابیم، کامیاب هستیم از این شیطانی که لعینی که ما و شما از راه خوب به راه بد میبرم. همیشه دعا کنیم، یعنی از خانه که برآمدین بسم الله توکلت علی الله ولا حول ولا قوة الا بالله اللهم اني اعوذ بك ان اضل او اضل او ازل او زل او اظلم او اظلم او اجهل او اجهل علي ولا حول ولا قوة الا بالله فتبارك الله احسن الخالقين اللهم احفظنا واسترنا یا رب العالمین. همیشه با دعا باشیم که خدایا ما و شما را به این مصیبت گرفتار نکنه. یک بار یک لحظه بشینیم، اگر فکر اندازیم، فکر کنیم که خدا نکنه که با مثل ما و شما همین خیلی رفتار کنن، چه خیلی مشیده باشیم، یا که یگان خش اقربای ما و شما را این گونه بکنن، چه خیلی مشیده باشیم. و این روز که این برادران ما و شما در این مصیبت گرفتارن، سبحان الله، ما باید بریم در بر شما باشیم که برادران عزیز شما فکر نکنید ما با همراه شما هستیم. الله اونها را توفیق بده برای رسیدگیشون کنه. با خدا گاه وقت میشیم گریان میشیم که سبب اون که اونها هم برادر ما و شما هستند، خواهر ما و شما هستند، مسلمان هستند. بعضی حالت ها انسان ها از راه خدا که دور میشوند و در حق اونها را باید غیبت نکنیم، اونها را باید قبیح نگیم، فقط در حقشان دعا کنیم که خداوند توفیقشون بده. اونها هم بنده های خدا هستند، اما شیطان لعین اونها را از راه خیر، از راه نیک دور کرده که است برای شر. و هم خاطر همیشه با دعا باشین، از دعای صالحتون فراموش نکنین. ما سفر داریم، خداوند سفری ما را به خطر بگردانه. بخیر در امان الله. السلام علیکم و رحمت الله و برکاته. Алейкум ассалам ва рахматуллах. Братья, я тоже добавлю, я тоже услышал вот эту трагедию. У меня душа вот до сих пор плачет, я не представляю, как это могло случиться, субханаллах. Я хотел бы сказать нашим братьям и сестрам, всем, кто нас видит, не будьте такими торопливыми. Видите, люди могут раз и сломать себе жизнь, и сломать много другим. То есть, прежде чем что-то надо делать, вот у нас есть такая поговорка: 7 раз измеряй, 1 раз отрезай. Так что, братья, не торопитесь, дружите с головой, думайте, что вы делаете. Да, конечно, шайтан путает, иногда нервы ни к черту, то есть нервничаем. Но когда начинаете нервничать, психовать, как пророк ﷺ сказал, или сядь, или холодной водой обольи свое лицо. Так что, братья, не нервничайте, все будет хорошо, это временные все проблемы, по воле Аллаха все наладится. Так что давайте сделаем дуа за покойных и за этого брата, чтобы он покаялся и чтобы ему какое-то облегчение было. Иншаллах, всем ассаляму алейкум ва рахматуллахи ва баракатух.